سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. مون موسيٰ تي وڏو زور ڏنو ته تون اڪيلو نه وڃ، پر هو ضدي رو اڪيلو هليو ويو، ان کي مان ڇا ڪيان؟ موسيٰ تو تي زور ڀريو ۽ تو موسيٰ مان هٿ ڪڍيا. توکي خبر آهي ته حشمت خان ويٺو ڪٿي آ؟ اڙي درويش، پٽ گل محمد جي مٿان آخري ڪنڊ تي ويٺو آ. موسيٰ کي اتي پڄندي پڄندي ٽي چار ڏينهن لڳندا ۽ توکي خبر آ پويان ڇا ٿيندو؟ هن جي پٺيان رڳو مير نه پر نواب خان جا ٽوٽل واٺا هن جي پويان لڳي پوندا. مون کي ته ڊپ آ ته واٽ تي ئي نه موسيٰ کي نواب خان جا اهي ڪتا دڦ ڪري ڇڏين. ڪن کولي ٻڌي ڇڏ ماجد، هتي توهان مهمان ٿي آيا آهيو ۽ مهمان ٿي رهي سگهو ٿا، پر جيڪڏهن مالڪ بڻجڻ جي توهان ڪوشش ڪئي نه ته پوء هتان تڙجي ويندو. ٻي ڳالهه پنهنجي ذهن ۾ رکي ڇڏ، منهنجي مرضيء کان سواء ڪو به قدم نه کڻندو. سرڪار موسيٰ ۽ نينا اسان جي سامهون آهن. آغا ته پوء پورو ڪر نه موسيٰ کي، مون کي ڇو فون ڪئي اٿئي؟ سرڪار موسيٰ بگهڙ آهي، جبلن جي وچ ۾ لڪ لتاڙيندو پيو وڃي. هاڻ توهان ئي ٻڌايو، ان بگهڙ کي پڪڙڻ سولو ڪم ڪونه هوندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.